ݙاݙا ہتھ ہلاویں۔ ہاں۔ چڳائی آندے وے مال۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کریندے اتھوں، مطلب اتھوں سٹارٹ اپݨے گھاہ اچ۔ اور میں آیا وداں گھاہ کپݨ، اتھاں گھاہ شاہ دے ور ڳئے، سوٹ ووٹ بھلائی کھڑے ہاسے کہ والد صاحب ہوراں آکھے چلو گھاہ کپو، پہلے نمبر تے ونڄو۔ پہلے وار گھاہ کپینے ہیں، گھاہ کپ تے ول وی ور چلدے ہیں، گھاہ شاہ ڈُکیسوں، جانوراں کوں گھتیسوں۔ تے ور اے ݙیکھو سامݨے نا کبوتری باز آئے کھڑے دریا دے اُتے۔ اے ݙیکھو ور۔ اے سارے ور کبوتر اُݙیندے کھڑے نے۔ تے انہاں کوں جھٹ ڄلدے ہیں، شغل ݙیندے ہیں انہاں کوں اندر ہی ہک گھاہ شاہ کپوا گھنوں ول، تاکہ اے کم تھی ونڄے۔ تے ول باقی ور گھر سامݨے گھراں اچ نا، انہاں کالونی اچ تھئی ہن کبوتر وی ول۔ تے اے ہناں نال مطلب لڑیسن، اُݙیسن۔ اے ݙیکھو، ور پہلے اُݙائی کھڑن سامݨے، اُݙدے کھڑن کبوتر، اے اُݙدے کھڑن۔ عوام ساری کھڑی ہے ور۔ اے ݙیکھو، اے او لہہ ڳئے، اے لہہ ڳئے۔ اے ور اُݙیندے کھڑن کبوتر۔ تے باقی ور آپاں چلدے ہیں پہلے نمبر تے گھاہ کپینے، گھاہ کپ تے ول ملدے ہیں۔ A few moments later. Welcome back. ور گھاہ وغیرہ کپ گھدے، کپݨ توں بعد ور ݙیکھو اے سارا جیڑھا کتنا وی ہے جی، اے سارا وی ور گھاہ کپ گھدے، کپݨ توں بعد ہݨ ایندے وچ، ایں کپڑے دے وچ جمع کرینے، چٹکی مار دے۔ 1، 2، 3، گو۔ فائنلی او سارا گھاہ وغیرہ کٹھا کر گھدے۔ کٹھا کرݨ توں بعد ہݨ ور ایکوں رشکے اچ لوڈ کرینے۔ او سامݨے کھڑے رشکا۔ اے ودے۔ ایندے وچ ور کرینے لوڈ۔ لوڈ کرݨ توں بعد ول چلدے ہیں گھر۔ گھر چلدے کوں ٹکینے، ٹک تے جانور سݙینے۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے، مس نہیں کرݨا۔ تے عصر دے اذاناں وی تھیندے پئن، جلدی جلدی ڄلنے، ٹکینے، ٹک تے جانور کوں سٹینے۔ میݙے نال رہسو۔ فائنلی ویور، رشکے اچ گھاہ وغیرہ لوڈ کر گھدے، رشکا او سامݨے کھڑے تھئے ویور، اے والا۔ تے باقی تھوڑا بہت گھاہ رہندا ہے، ابھی اور کپیندے ٻیٹھے نے او وی، تے او وݙے بھرا دا گھاہ ہے ویور۔ باقی ور روڈ دے سامݨے ݙیکھو جانور لنگھدے پئن۔ چاچا ہتھ ہلاویں، چاچا ہتھ ہلاویں۔ ہاں، جیندا۔ باقی ݙاݙا ہی آندا پئے پچھوں۔ ݙاݙا ہتھ ہلاویں۔ ہاں۔ چڳائی آندے وے مال۔ ٹھیک ہے نا پئے؟ جی جی، اللہ دا کرم ہے۔ توں سݨا، ٹھیک ہے؟ چلو صحیح ہے۔ باقی اور چاچے ہوراں مال چڳا تے ویندے پئے واپسی گھر۔ تے اساں وی ہݨ گھر توں روانہ تھینے۔ تے اساں وی جانوراں کوں گھاہ وغیرہ ٹک تے سٹینے۔ میݙے نال آ۔ فائنلی ور گھم گھما کے پہنچے ہیں گھر۔ ایں گھاہ کوں نا سارے کوں لہینے تلے اوں جگہ تے، ایویں چٹکی مار تے جلدی جلدی کوں لہینے لا تے۔ جانور ہی میݙے سارے گھمدے پھردے کھڑے نے بس۔ انہاں کوں گھتینے گھاہ ٹائم نال۔ جلدی جلدی انہاں کوں لہینے، چٹکی مارنی سارے کوں گھاہ کوں تلے اتھاں۔ ایں جا تے لہا تے ول آپاں ٹک تے گھتینے جانور۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے ویور، انجوائے کرݨے فل۔ فائنلی ویور سارا گھاہ ݙیکھو، سارا رشکے توں لہا تے اتھے تلے لہا گھدے۔ تے ہݨ ویور ہک جلدی جلدی چٹکی مار تے ٹکینے، ٹکݨ توں بعد ول ملدے ہیں۔ انتظار۔ فائنلی ویور گھا وغیرہ ٹک گھدے، ٹک تے ہݨ گھتینے جانوراں کوں۔ اے منٹ مار رہے، ݙیکھو ویور گھا وغیرہ ٹک گھدے سارا۔ ٹک تے نا ہݨ ویور گھتینے جانوراں کوں جلدی جلدی۔ Welcome back viewer, finally اے ݙیکھو سارے جانوراں کوں گھا وغیرہ پا گھدے۔ اے ݙیکھو سارے کھاندے کھڑن ہݨ اے سارے دے سارے۔ تے ہݨ میݙی ویور تھی ڳئی چھٹی جانوراں کنوں۔ تے اڄ دے ولاگ آپاں اتھائیں کریندے اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ ولاگ پورا ݙیکھݨے یار، تے نال ہی چینل کوں سبسکرائب کر ݙیوݨے۔ تے اڄ دے ولاگ کوں اتھائیں کریندے بند۔ اڄ دے ولاگ کوں اتھائیں آہدے الوداع۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔